بس هيء ٿو ڪيان، مان به هيء ڪيان، باقاعده ائين شاهه رخ خان ۽ سلمان خان ٿي ويندم. ها، خبر ئي نه پوندي ڪنهن کي. هي ڪبي ڪيئن؟ يار مون کي اها ٿورو خبر ناهي. منهنجي خيال ۾ ته هيئن سمهبو آهي. ها اڙي، پوء ته اڙي، ڪبي ڪيئن؟ مون کي سمجهه ۾ نٿي اچي. هي يار ماڻهو ڪري ٿو، هن کان پڇان هي ڪيئن ڪبي آهي ورزش، هي ايڪسرسائز ڪري ٿو، هن کان پڇان. ٿلا او موٽا. ڇا ٿي؟ رکي ته ڪونه ٿو سڃاڻي مون کي؟ ڪانگڙي پهلوان، ڪانگڙي پهلوان، ڙي باڊي ڪونه ٿو ڏسين ڇا؟ اهو وري ڪا جو نالو آهي؟ چوانء ٿو هت رک، مان توکي ورزش ڪري ٿو ڏيکاريان، ائين نه ڪبي آهي، رک هت، رک. چوڻ تي ڇو رکان؟ ڪم ڪرڻ ڏي مون کي. اڙي اهو ڪانگڙي پهلوان وري ڪير آهي؟ ڪنهن جو نالو آهي؟ رک هت، رک، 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 هل پرسي. ڇو مرڻ موت ڪر اٿئي ڇو؟ اسان ڪانگڙي انسان، تون داٻو ٿو ڪرين، هل وڃ هيڏي، هل. پرسي پويان بيهه منهنجي. ڪونه ٿو سڃاڻين مون کي؟ ڏسين ڇا ٿو هيڏي؟ داٻو ٿو ڏيکارين اسان کي. اسان زندگي ۾ ايڪسرسائز ڪئي ئي ڪونهي پر هاڻي هي وري آيو آهي ورزش ڪرڻ. اسان ڪانگڙي پهلوان، اسان ڏس ته ڪيئن ٿا کڻون، هن کي خبر پئي ڪونه ٿي. هي هي ڇا ٿو ٿئي؟ پويان مٿي ڇو ٿو وڃي؟ ايڏو وزن آهي ڇا هن ۾؟ آخري ٽرائي ڪيانس ٿو. هي ڇا آهي؟ ڇو ڀلا لڳي ٿو ڊائٽنگ ڪئي آهي، ڪمزور ٿي ويو آهيان الائي تڏهن نٿو کڻي سگهان. هل ٻي ڪا شيء ڏسان. اري وري هي هي وري هلي لڳو پيو آهي. اٿلا او موٽا موٽا او نانا پارٽي ڪري هليا هلي هليا هليا. اڙي هي ته کڻايا مون کي. ڏسين ڇا ٿو اهو؟ هيٺ رک. هي کڻايا مون کي، هليا. هي کڻايا مون کي، هي کڻايا مون کي مٿي. ڏسين ٿو هتي اسان وڏا ايڪسرسائز وارا آهيون، تون وري ايڪسرسائز ٿو ڪرين. ها، هٿ تي رک، هٿ تي رک، هتي هٿ تي رک نه، خبر پئي. اڙي بس بس، اڙي بس. ائين کان آيو آهي ڪلب کي بدنام ڪرڻ جي لاء. هيڏانهن اچ، هيڏانهن اچ، ڪانڪڙي پيل آهي، ڪلب کي بدنام ڳالهائين ڪيئن ٿو اهو؟ هيڏانهن رک. ننڍو نه رکان، وڏو رکانس يار. ننڍو رک، ننڍو رک، وڏو ٿو رکين. اڙي ڪلب جي لاء آيو نه. ها هل. اڙي ڇا ٿو ڪرين؟ اوئي اڙي مدد. مرندي ڇو مرندي تون آيو آهين ڪلب جي ڪري. اڙي کلي ڪير ٿو؟ مان ٿو کلي، ڇا ڪرين ٿو؟ تون پيو کلين؟ ها ڀلي کل، تنهنجي صحت لاء صحيح آهي، کل با. ٺيڪ آ. مسئلو ڪو به ڪونهي بس. اڙي اڙي ادا. اوا. ڇا تي رڙيون پيا ٿيو، ڇا مسئلو آ اڙي؟ تون ڪهڙي ڀائو؟ ڇو وندو آهيان مالڪ ڙي، مان ڪلهه ويو. تون ئي؟ ها ڇو؟ مون کي باڊي ٺاهڻي آ، اڳ ۾ منهنجي هي باڊي هئي، هاڻي ڪمزور ٿي آهيان، اهو مون کي ته کڻي ڏي، مان ٿورو ڪري ڏسان. ٿورو مون کي ته ڏي. ورزش ڪندين؟ ها ورزش ڪندم. ادا وٺ. ابا ويو ته سهي. ها هڪ منٽ، هڪ منٽ. اڙي او ڪيلي جي ابي هن ۾ ته نه وڃ، مٿي کڄي ويندين. هي ڇڪي ڏي مون کي، ڇڪي ڏي مون کي، ورزش ڪرڻي آ. اڙي اڙي پاڻ پٽا هن کي ڇڏ. وٺ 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 وارو ڪر، وٺ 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 وٺ. هن کي تنهنجو ڪم ناهي. مون کان زور آ ڀاء. بابا هي تنهنجو ڪم ناهي، هتي ههڙا پهلوان ايندا آهن، اهي نوجوان ڪم ڪندا آهن، ههڙا ههڙا پهلوان. هن باڊي ٺاهي آ. تون هي جهرڪي جو ٻچو آ، جهرڪي جو ٻچو. هن باڊي ٺاهي آ، منهنجي جهڙي باڊي ڪڏهن ٺهندي؟ او لعنت پوي ته هي پهلوانن، هي ڏس توکان ته هي ننڍڙو به ڏس مان. اهو پهلوان آ. هي پهلوان، هي ڏس، هي پهلوان، هي پهلوان. هي پهلوان آ. تون ته آهين جهرڪي جو ٻچو، تون هيڏي ڪيئن آيو آن؟ ڀلا هي هي کڻي ڏسان، ها هي ها. مري پوندو، راکي ٿي پوندو اسان جي. هي ڪيئن هيئن کڻان هيئن؟ جيئن به کڻ تنهنجي مرضي. ها نه هيئن. ڇڏي ڇڏي وٺ ڙي وٺ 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 ڙي وٺ وارو ڪر وارو ڪر ڙي وارو ڪر. لعنت پوي تو مٿي. هيڏي توکي مان چيم به سهي. اڙي هي پاڻي ماڻي کڻي چو، هي ته گچي پوندو. نڀاڳا تيري مان توکي چيم ته تنهنجي وس جو ڪم ناهي. ههڙا جوان ههڙا پهلوان ڪندا آهن، مون ڪاري مهل هٿون اچي ڪري هي ڪاڏي لوهه کنيا ٿي. پاڻ آهين هيترو ڏيڏري جيترو. ادا وارو ڪر پاڻي ڏي. ها ائين ڪر. هي آيو هي بابا هي ڪدھر سي آيا يار هي. پتا نھي ڪدھر سي آيا. آپ لوگ کو مين ني يھان رکا ھي ڪي ڀائي خيال ڪرو اپنا ڪام ڀي ڪرو. سائين ادھر ڪا بدمعاش بھت بڙا ھي ھي. بدمعاش ھي تو ابھي ديکو خود بدمعاش بڻ گيا ھي نا اڙي اڙي چنڊا. مان ڪٿي آھيان؟ لعنت پوي تون منهنجي جهولي ۾ پيو آهين، ٻيو ڪاٿي آهين؟ آمريڪا ۾ آهين. تون ڪهڙي؟ اڙي مان مالڪ چوان ته تو ٻه دفعا ته ٻڌايو ته مان ڪلب جو مالڪ آهيان، هتي تنهنجي وس جو ڪم ناهي، ههڙا پهلوان ورزش ڪندا آهن. ڪاڏي رسن ۾ لڙڪين ٿو، ڪاڏي وزن کڻين ٿو، پئين ڳچي ۾ مان چيو مري ويو بس. بس مان وڃان ٿو. بيهه بيهه گهر تائين ته پڄ نه، پئين اسان جي ڳچي ۾. ابا هيڏي ٻڌ، گهر ۾ هڪڙو رسو ٻڌ. مان چوان ٿو پنهنجي سلوار مان اڳٺ ڪڍي اهو ٻڌي گيٽر ۾ ان ۾ لڙڪ هتي ڪاڏي ٿو ورزش ڪرڻ اچي. مان نه ايندم هاڻي.